ماشي طاسي قلان لك كاينين نازوران نازوران يتروحون الجياس كامل ثلاث تاكارا ثمانيه تاكارا ينس نزغا معطوب ديك تازوران يتبوس من 80 اكيد شفان بيروح زومبي وخيلا يزغا ثمانيه اللي سنيدينا زعما في كلتا تاك فاريناس تاك هذا ثاني يسد هذاك بينا هذا يحضر اي ثمانيه تاك تاكارا الجياس كا زوف لك احسن زوف لك يا كما سلماني كلها تجي مدروحه pour moi ce qui est normal la droha normalement du monde je me dis que me khouf ahsan yani chi sera ahsan tu kedit khma les interviews sont sur l'Allemagne c'est l'américain c'est le Canada sont sur la zone de l'Afrique du Sud de l'Algérie on sent c'est partout on sent c'est elle tellement dani sfrahan kedit tez wala rouha al Zaïr confiné 5 ايام مني confiné 5 ايام مني j'ai été bien reçu j'ai été bien confiné d'arne بعد نروح لا جي اسكار تيزي وزو ندوك لذاك النير كلي سي تان بليزير مي احسن سيتي با فاسيل وخا تروح لفرنسا الجزائر تلقى سيتي با فاسيل ام كي تخدمو ورجي واحد زمرا كاين يغسل وكور انك تقلي فام كي اروح غام كي اروح غام كي ادافع غام كي في غدا مكان في غدا مكان من كان مدنا على كل حال لافي لافيون ثلاث شهور روح ساعة خمس ايام من الكونفينمون بعد روح جي اسكار تيزي وزو Voilà l'accueil était chaleureux, c'était la boutique Nier. Voilà, voilà. On a inauguré la boutique Nier justement. On va te rappeler la guerre. Il a gagné la coupe. Il a gagné Charles Zif. Ou un Jumadix Zif. D'accord. Voilà, c'est le mérite. C'est le mérite. C'est le mérite. C'est le mérite.